نابل معروفة أيضا، هي ساحلية. بالنسبة لتدخل الدولة للبرنامج الخصوصي للسكن الاجتماعي، دائما تدعم الدولة الشريحة الضعيفة، يعني التي دخلها أقل من أجر الأدنى المهني المضمون، يعني 195 دولار، ويتم دعمها ب 40% من ثمن المسكن مجانا، وال 60% المتبقية يقع تقسيطها على 25 سنة بدون فائض مع سنة إمهال. هنا بعض المشاريع اللي بدأنا في إنجازها. هذا مشروع في سيجومي بتونس العاصمة، في 610 مسكن مع تجهيزات جماعية، مدرسة وجامعة ومركز بريد، والآن نحن بصدد انطلاق في إنجاز بقية البرنامج اللي هو 810 شقة مع كل التجهيزات. هذا مشروع آخر بتبربة، ولاية زادة فقيرة، مشروع انطلق. وفي الختام أجدد إليكم شكري وأدعو الله أن يوفقنا جميعا للوصول إلى ما نصب إليه من تطور ورفع لبلداننا في جميع المجالات، وأن يكتب لهذا المنتدى والمشاركين فيه السداد والتوفيق، وأن يجعل هذا البلد آمنا مطمئنا رخاء وسائر بلاد المسلمين. والسلام عليكم ورحمة الله وبركاته. Wow, that was spectacular. I wish we had had more time. I will take only one or two points out of all of that that you heard. I was very struck by how many institutions Tunisia has and how each of them plays a particular role in the value chain. That's an important principle. I was also struck by how they could make small houses with Arab design, 50 square meter houses with Arab design, and I thought that was very interesting. And lastly, you heard the role of incentives, incentives for developers, incentives for self-builders. So those houses and those communities are intended to evolve and change. Again, I want to congratulate Madam Minister both for her presentation and also for what Tunisia is doing. I think it's just spectacular progress. And so let us invite back to the podium the former mayor of Curitiba, the former governor of his state, Mr. Jaime Lerner. Thank you. Morning. I'm again very pleased to share with you some comments about affordable houses. First of all, I would like to say that my concept is, yes, you can have affordable houses, affordable housing programs, but more important is affordable cities. So that's why I'm again with the turtle. My metaphor about the city is the turtle, which is a structure of living, working, and moving together. At the same time, the shell of the turtle looks like the design of a city. So we can imagine if we cut the cask, the shell of the turtle, living here, working there, leisure there,
we're going to kill the turtle. That's why my point of view is we have to have a city which is a structure of living and working and moving together. That means that the challenge of cities and housing must be understood that the city is an integrated structure of life, work, and housing as conception of life and work as well. In order to be affordable, housing must be inserted within the urban fabric, not form camping grounds dissociated from city life. Live closer to work, work closer to home. That is more than to inhabit. Access to housing as part of a structure of life and work. Options come from the possibility that the house unit will develop from an embryonic structure, start with the essential, land, infrastructure, kitchen and bathroom, room, and grow from there. There must be room for each individual to choose how he wants to live. Begin with the basic, finish with the unique. Frequently, housing projects are placed apart from the existing urban fabric, with little infrastructure and distant from work, transport, leisure. The new approach to housing would be to fill in empty, underutilized pieces of urban land with modular structure. The delivery of the housing units on the structure should be quick, and if it's possible, the construction core should be available for purchase at supermarkets. It's not only the house that should be affordable, it's the city that must be affordable. The affordable cities, what makes them competitive and attractive places to live. To take all aspects of a city life to a housing development, it's much more costly. People don't need just housing, they need life. So, I took some examples from big housing projects in Mexico. And you can look, the people, they didn't like to live there. They decided not to live, and they told that houses are not soldiers. And this is where we're trying to build standard but personalized, customized. And again, I want to say it's better to start. Always better to start and fill the empty places in the city and not going far from the city. Which is more important is public transport, the access to the city, not only access to the house itself. And this is an experience we did with everything portable, a portable street where we designed bus shelters, modular stations, hotels in airport, living, working, the car. What is more important is a structure when you can start very easily, like this. Oops, no. You can buy this in the supermarket.
and then you can increase the house. So more and more, we're working in many countries, many projects, but I'll try to show you very briefly. This is some acupuncture I told yesterday in Rio, and recycling an old airport. And this is an island in Mexico. It's for 200,000 people. And the infrastructure is very low cost. And we didn't touch, this is important, don't touch the terrain. And we built in between the coconuts trees. And also, in Angola, we're working in projects for 40,000 units in different cities, but most important, they have to be related to the city, integrated to the city, local architecture, and very low cost. And but it has a unique form. This is Angola, where we're working now. So at the end, just to say you a few words. Every time in a city, you have to have a dream. So sometimes, I'm a very lucky man because I could have many dreams, I could make many dreams come true. I'm not speaking about political dreams or professional dreams. Personal dreams, being in the wedding from your daughter. But I realized one thing. If you cannot fulfill your dream, you don't have to be frustrated. Because you can be sure, if you dedicate yourself deeply on your dream, you can be sure that one day this dream will come back and will hit you and will tell you, you remember me, I'm your dream. This is your second chance. Don't lose it. Thank you. I particularly like the last point because it's something we forget in our discussions of housing. The house is a dream. The house is the dream of the family. The house is where the aspirations go. And you heard it in Madame Barawi's presentation and you heard it in Jaime Lerner's presentation. Give people a better house, a frame, a structure that they have confidence in, good land title, good structural integrity, and they will improve it. If there is a theme so far in these two presentations, it's that people are the greatest resource to improve their houses, but they have to have the right frame. And so for our third speaker to bring that very much into the Saudi context, my new friend, Dr. Tarek Farak. Thank you, sir. Bismillah, alhamdulillah, wassalatu wassalamu ala rasulillah. Li ash-sharaf an yakun ma'akum hina al-yawm. Assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh. سأبدأ من الأخير. أنا ما عندي العشرة دقائق أتكلم فيها، فسأبدأ من الأخير.
أنا متفائل جدا إن شاء الله، ولكن تفاؤلي يعني في شيء من الحذر أيضا. ولو بدأنا بموضوع اليوم، موضوع الجلسة، موضوع الاستطاعة، سنجد أنه أحد من الثلاثة الدعائم الأساسية للمشكلة الإسكانية أو التحديات الإسكانية. التحدي الأول طبعا هو تحدي الكمية، ويقاس عادة بالفجوة الإسكانية اللي هي الفرق ما بين حجم الطلب أو العرض، الحاجة للإسكان والعرض الإسكاني، وهذا مفهوم الفجوة الإسكانية. والموضوع الثاني هو موضوع، أو البعد الثاني هو بعد النوعية، وبعد النوعية أيضا له مؤشرات قياس، ويمكن غريبة عليكم شوي مؤشرات القياس هذه، أنا أخذتها من الأمم المتحدة في الواقع، وتقيس خمسة معايير أساسية، وهي سهولة إحضار الماء إلى المسكن، سهولة التخلص من ماء المسكن يعني waste water، نوعية مواد البناء أنها تكون مواد بناء معمرة، التزاحم داخل الوحدة السكنية، وأمن السكنة. هذه المعايير وضعتها الأمم المتحدة لقياس نوعية المساكن. والبعد الثالث هو بعد الاستطاعة والقدرة على الشراء، ويقاس عادة بالعبء على الميزانية. فممكن أقيسه بعبء الميزانية على دخل الشهري، فأقول مثلاً 20% أو 30% من دخل الشهري. وفي العالم كله الآن أخذوا المعيار هو 30% من الدخل الشهري، أو من الدخل العام بشكل عام، سواء زي الدخل الشهري أو السنوي. وفي أيضاً معيار آخر وهو عبء الشراء، وهو سعر البيت أو سعر المسكن مقسوم على الدخل السنوي. وعادة المعيار هنا بيستخدم هو خمسة أمثال، فإذا زاد عن خمسة أمثال الدخل، فمعناها الدخل السنوي، فمعناها أنه هذا المنزل بيسبب عائق كبير على ميزانية الأسرة. كنت أبغى الهرم السكاني، أهم سلايد عندي ما أراد تطلع، هذه هي هرم السكاني في المملكة العربية السعودية. الشكل الكبير بيوضح وضعنا إحنا كسعوديين، والأشكال الخضراء بتوضح الهرم السكاني للسعوديين والغير السعوديين والإجمالي. وأنا كمقارنة أخذت الشكل الثالث اللي هو هرم السكاني بالنسبة للعالم ككل، بس المقارنة. وستلاحظوا أن الهرم السكاني السعودي طبعاً قاعدته عريضة جداً، والمشكلة هنا في القاعدة العريضة أنه من الصعب عادةً عندما أتنبأ بأي شيء، عندما أسوي أي فوركاست بأخذ الماضي كمؤشرات لما سيحدث في المستقبل. ولكن بوجود هرم سكاني كهذا صعب جداً أن أتنبأ بالمستقبل إلا وعندي صورة واضحة للهرم السكاني، وذلك لأنه اللي جاي أكثر بكثير من اللي سبق. فمعناها أنه فئات العمرية اللي هي في أسفل الهرم بعد كم سنة تبدأ تخش في مرحلة الزواج، ومرحلة الزواج هي المرحلة الحرجة في التكوين، معدلات التكوين الأسرية، ومعدلات التكوين الأسرية هي العنصر الأساسي اللي بيلعب دور في الاحتياج الإسكاني. أنا متأكد يكون في أسئلة كثيرة، فما بدي أطيل عليكم، بس أنا حاولت أني أضع أيضاً بعض المصطلحات وفيها بعض التحديات. يعني إحنا بنستخدم بعض المصطلحات، وكنت بتكلم مع ديفيد في الصباح فبقول له من أخطر الكلمات عادةً في أي لغة هي كلمة اللي شسمه، لأنه شسمه معناها أي حاجة. فبالتالي لما أبدأ أضع مصطلحات في خانة اللي شسمه أبدأ يخش الحابل في النابل. فمثلاً بيصير في خلط ما بين الحاجة للإسكان والطلب على الإسكان، فرق كبير بينهم. والحاجة للإسكان ليست هي مرادفة للطلب على الإسكان. في أيضا عندي حاجة السكان وحاجة الأسر، تكلموا عن معدلات التكوين الأسرية مختلفة تماما عن الزيادة السكانية. فلو عندي مثلا زيادة سكانية بمقدار 2.2% زي ما هو الحال مثلا عندنا في المملكة اليوم بالنسبة للسكان السعوديين، يختلف تماماً عن معدلات التكوين الأسرية. يعني مثلاً عندي في المملكة
الرقم المهم جدا بالنسبة للإسكان هو 148,043 أسرة. هذا يمثل يعكس الحاجة السنوية للإسكان، لأن هذه عدد الأسر الجديدة اللي بتتكون، وهذه مختلفة تماماً عن عدد السكان الجدد. عدد السكان الجدد ما بيطلبوا مساكن، اللي بيطلبوا مساكن الوحدة الأساسية هي الأسر. أيضاً قروض العقار تختلف عن قروض الإسكان، يعني البنوك كثير منها، وأنا ما عندي اتجاه ضد البنوك ولا عندي هجوم عليها، هجوم بسيط يعني مو كبير، إنه البنوك يقولوا إحنا بنوفر قروض للعقار. قروض العقار تختلف عن قروض الإسكان. أنا في قروض الإسكان أبغى قروض طويلة الأمد وميسرة فعلاً، وأبغاها بشروط واضحة وبنسب معقولة. وأما قروض العقار ممكن تكون قروض قصيرة الأمد، كون إني أخذت قرض عشان أشتري بيه عقار ليس مرادف لي أو ليس مرادفاً للقرض عشان مسكن. أيضاً مفهوم ذوي الدخل محدود ما هو واضح. ذوي الدخل محدود ما هو زي الدخل القليل، ولا هو زي الفقراء، ما يتساووا هذولا، ولا أشباه الفقراء، ولا المهمشون في المجتمع. فرق شاسع بين هذولا. فكوني أخلط أضعهم كلهم في قالب واحد وأقول هذول دخل ذوي الدخل محدود، فهذا خطأ كبير، لأني بظلم فيه فئات، خاصة فئات اللي دخلها قليل جدا، أو فئات اللي فعلا عايشة تحت خط الفقر. وللأسف بعض الإحصائيات الرسمية بتخلط أو بتمارس هذه الأخطاء إلى يومنا هذا. أيضاً مفهوم الإسكان العشوائي، الإسكان العشوائي ما هو زي الإسكان العفوي، ولا هو زي الإسكان غير النظامي، ولا هو زي الإسكان دون المستوى، ولا الإسكان آيل للسقوط. يعني في فرق كبير بين هذه المصطلحات. فهنا بنخش كما ذكرت خانة الإيش اسمه، هي اللي بتلخبط لنا الأمور هذه كلها، وبنبدأ نركز على مشاكل من نوع خاطئ، وبالتالي بيخش الحابل كما ذكرت يدخل الحابل في النابل. طيب أنا ما أطول عليكم. دواعي التفاؤل كما ذكرت في بداية الحديث عديدة ومتعددة الجوانب، ومنها مثلا برنامج خادم الحرمين الشريفين لإنشاء 500,000 وحدة سكنية. البرنامج هذا برنامج حقيقي، برنامج موجود، برنامج تكاليفه مرصودة. هذا من دواعي التفاؤل. استراتيجية الإسكان، صدور استراتيجية الإسكان حديثا، هذا أيضا من دواعي التفاؤل، لأنها متعددة الجوانب وتشمل نواحي كثيرة جدا، ويمكنك الحصول عليها من الإنترنت. يعني أي مواطن يقدر يحصل على الاستراتيجية، وهذه في حد ذاتها خطوة مباركة إن شاء الله. صدور نظام الرهن العقاري أيضا، هذا أيضا خطوة ممتازة، لأنه كما ذكرت موضوع الأفوردابيليتي وموضوع الاستطاعة أو القدرة على الشراء يعتمد أساسا على التمويل، ومو أي نوع من التمويل، لازم يكون تمويل ميسر، تمويل ما يهرق ميزانية الأسرة. ونظام الرهن العقاري يعني هدفه الأساسي هو تيسير الشروط الملائمة لتقليص المخاطر وتوضيح آليات التمويل بحيث ييسر موضوع التمويل العقاري. أيضا في عندنا تغييرات الآن في صندوق التنمية العقارية. كان في خبر أمس القرض المعجل اللي هو القرض الآن، اللي وأعتقد معالي الوزير تكلم عنه أمس أيضا في الجلسة، وهو القرض الموجب. البنك يوفر مبلغ 500,000 ريال بحد أقصى، يعني مش ضروري 500,000، ممكن يكون 500,000 أو أقل، وفي بعض الأحيان بيقولوا يمكن يكون أكثر من 500,000، يصل إلى مليون في المستقبل. والدولة تتولى دفع الرسوم للبنك. طبعا الميزة هنا معناها يوفر سيولة كبيرة جدا، والتمويل في الواقع هو عبارة عن توفير السيولة للمقترض، فهذا أيضا نظام مهم جدا، وفي تغييرات أخرى في الصندوق إن شاء الله سنراها قريبا. أيضا من دواعي التفاؤل الوزارة كمطور عقاري، يعني مفهوم التطوير العقاري الآن مفهوم جديد في الواقع في المملكة. يعني زمان كان في ناس كثير يتكلموا عن التطوير العقاري، لكن ما كان عندنا مطورين إلا عدد قليل جدا. اليوم الوزارة بتقوم أيضا وبتدعم دور المطور العقاري، وهذا في حد ذاته في دواعي كبيرة للتفاؤل لمستقبل الإسكان. النقطة الأخيرة هي العصر الاقتصادي الذهبي. احنا طبعا عايشين الآن في يعني ما شاء الله يعني فترة رخاء اقتصادية، وهذه من إحدى الأساسيات اللي بتدعم الإسكان
التنمية الإسكانية بشكل عام. أحب أقول لكم على يعني قصة طريفة على موضوع الهرم السكاني. لما كنت في المجلس البلدي كان عندي كاريكاتير، واحد طايح من عمارة، واحد فتح شباك شاف هذا طايح بالعمارة، فبيقول له كيف الطيحة؟ قال له لا إلى الآن كويس الطيحة، يعني ما في مشكلة، يعني so far so good، يعني الطيحة في حد ذاتها ما بتقتل، الوقفة اللي في آخر الطيحة هي اللي بتقتل. ديناميكية التغير خاصة في السكانيات من أهم العناصر اللي لها تأثير على الاستطاعة. التفاؤل كما ذكرت موجود، ولكن أيضا فيه حذر، والحذر هو أنه طبعا إحنا تأخرنا في البدء في هذه الخطوات، تأخرنا فترة طويلة جدا، ولكن نقول إن شاء الله يعني القادم سيكون أفضل. شكرا لكم جميعا. So I very much thank Dr. Tarek for recapitulating in a very effective way the measures that were discussed on the panel of ministers yesterday, and how both the Ministry of Housing and the Real Estate Development Fund are seeking to reinvent themselves and to diversify. Because as he rightly pointed out, and was introduced in the beginning, in the opening session yesterday, Saudi Arabia is entering the demographic window. Millions of young Saudis are reaching the age where they want to form households, and to do that, they have to buy a house. I'm conscious of time, and I'm conscious of the need to include the audience. So I'm going to ask one question of the panel, and then after that question of the panel, we will take questions from the audience. So perhaps you can get ready for those. But the question that I will ask to you all on the panel, we have heard discussions about ijara, and we heard discussions in some other contexts about rental housing. Do you as panel members think that rental housing plays a role in either your country or your city, or in housing for Saudi Arabia? And I'll invite anyone over there to respond. I'll go last. Dr. Tarek? I was hoping to go last on this one. بس ردًا على السؤال، سؤال الإيجار. طبعًا الإيجار، البرنامج إيجار برنامج خاص له علاقة التأجير المساكن وتكوين قاعدة معلومات قوية لها علاقة بفحص السجلات للمستأجرين، بحيث ما يكون، وهدفه أيضا كما هو الحال بالنسبة للتمويل هو تقليص المخاطر بالنسبة لملاك الوحدات السكنية، فصير ما في عندك مخاطر للملاك بحيث إنه لتأجير الوحدات. والتأجير طبعا يلعب دور كبير جدا، مو فقط بالنسبة لغير السعوديين، لكن حتى بالنسبة لبعض الفئات من ذوي الدخل القليل جدا. بالنسبة للمساكن المعدة للإيجار، هي تجم تكون حل بالنسبة للشباب في بداية حياتهم، لابد أن تكون أيضا بأسعار في متناول رواتبهم. واحنا بالنسبة للتجربة التونسية عندنا وكالة خاصة هي حكومية تقوم ببناء مساكن جماعية معدة للكراء بأثمان معتدلة، يعني في قدرة الشباب، وهذه حل إلى أن يبقى عنده أولاد واللي يبني مسكنه بنفسه. I'm going to ask the organizers behind the curtain if they can put that question up on the spot me. All right, so this is your opportunity as an audience to tell us whether you agree. Is rental housing a valid affordable housing solution? Should it be part of the housing policy of the Kingdom of Saudi Arabia? When I say now, you'll have 30 seconds or so, I'm not exactly sure, but you'll have a short period of time to vote. And
This is a vote, so you have to vote yes or no. So are you ready? Have you got your gadgets? Should rental housing be a valid solution as part of a strategy in Saudi Arabia? Yes or no? Vote now. Do we get to vote? No. If you have a gadget. I don't have a gadget. And to the people behind the curtain, whenever you're ready, you can see the clock counting down. 24 seconds, 23 seconds left to vote. The future of Saudi Arabia hangs in the balance. Do please vote. إضافة صغيرة يجب يكون حل بالنسبة للأجانب أيضا. Okay, the votes are in. And 82% of you who responded said that yes, rental housing is a valid affordable housing solution. That's very interesting. Panelists, do you have a comment on the vote? Talk to your mic. Yes, and when I mentioned the United Nations criteria for evaluating quality housing or the quality dimension, the last condition or the last criterion was secure housing. أنا آسف بكلمك بالإنجليزي مفروض أقول بعربي أنا آسف أتكلم بعربي كانت آخر لما ذكرت معايير تعريف الجودة اللي وضعتها الأمم المتحدة كانت خمسة معايير وآخر معيار فيها كان أمن السكنة والأمن السكنة معناها إنه ما حد يقدر يطلعك من بيتك فليس بالضروري تكون أنت مالك هذا البيت ففي الواقع معظم سكان العالم من المستأجرين فهذا يبرر أتليست يبرر موقفي أنا بالنسبة لي إسكان الإيجار وطبعا معظم المساكن في المملكة العربية السعودية معظم السكان يستأجرون بيوتهم حتى بالنسبة للسعوديين The only thing I will add is that in most Western countries, you do have security of tenure with a rental unit because you have a lease, and the lease imposes obligations on both the tenant to pay the rent and not damage the house, and on the landlord to give the tenant a right of privacy and a right of maintenance, what's called in the US a warrant of habitability. So with that, questions for the audience. I see hands. Can the people with microphones find the hands? I see multiple hands, five hands over that way. I don't see any hands yet. I see two hands on the lady's side. More hands. I need someone with a microphone. Microphone person. I've got one here, and then there's a whole cluster over there, and then we'll go to the ladies. So you, sir, first. ما هو شغال؟ شغال؟ Okay, I think I have the mic. Good morning. I just wanted to say that regarding the poll, and this is a problem that we usually have with polls, is like how many people are answering it. I don't think the ladies here have had the machines, and so you might not get a very accurate answer to the question above. My name is Fatim Bundukji, and I want to thank the panelists for their valuable... Sorry? Okay, so my question is addressed to actually all the panelists. Mr. Jamie, yesterday you mentioned that we can do change within 3 years, and we had a little side chat, and you said we can even do it less if we have real commitment. So I wish you could actually give us a bit of insight on how we can reform communities in less than 3 years. What does it take? Dr. Tariq, thank you for your really important analysis of how our situation is here in Saudi Arabia. And the concern you have, التحفظ, I think you're being very modest about it. And so I would like to hear from you what you think we should do urgently as a burning issue, critical crisis,
What are the solutions we need to do, and who are the partners who need to be on board, and how soon should we need to do it? Madam Minister, أشكرك كمان للمبادرة المميزة اللي عرضتيها وأتمنى لو تقدر تفيدينا بتجربتكم في كيف مكنتوا سكان الأحياء في إنهم يكونوا جزء لا يتجزأ من الحل فهذا شيء جوهري إذا نبغى نحدث أي تغيير في أي مجتمع فلا بد إشراكه وشكرا لكم. Okay, so we had three questions, I think one for each panelist. So if I heard them correctly, it was how can we reform communities with some speed? What would you, Dr. Tarek, recommend be done urgently? And Madam Minister, can you talk about how you integrated informal communities into the city? So Mayor Jaime, you go first. How can we reform communities quickly? She was talking in terms of 2 and 3 years. I like the idea about demonstration effect. That means sometimes you don't have all the answers. So, but you have good ideas in one subject or other, so just try to start. Innovation is starting. And also, when you have a demonstration effect, the people, they'll understand what is the scenario and they will help you to make it happen. So always it's better to start with a proposal. And I like the idea of doing fast. First of all, one is to avoid your own bureaucracy. The second is once the discussion was done, once the decision was done, you have to start immediately. If not, it's like a big lunch in a huge family, you'll never start. And the third is sometimes you have such good ideas and you start, it's about insecurity, you start to think, oh, this idea is so good, it couldn't be mine. So starting is very important, but how to get people involved? So they have to see the scenario. What I'm obsessed about the idea, how to make people understand the scenario. Sometimes the decision makers are not communicating well with the population, or the planners, or so they have to have, I'm not speaking about policies, I'm speaking about projects, ideas, scenarios, and demonstration effects. If you can make a very fast, good public transport, one line, it has not to be the whole. Or if you can have a good housing project, just in a district, just try to show how you want. How it's, in your point of view, it's better. So always is starting. Okay. And that's the way I know. So start something, create a demonstration, show a small piece that reflects the whole, and avoid your own bureaucracy. So Dr. Tarek, this is a very nice lead into you. What would you do tomorrow? Tomorrow, yes. Okay. Mr. Chaim, you talked about the next 3 years. Arabic. I'll talk about the next 3 weeks. I would, first of all, have a priority list. I would have a priority list. And the priority list will include finance through banking, through the banking system. That has to be a priority. And that's available. We don't need to build the houses.
The houses can be built by the private sector. We can start a lot of houses through the private sector. But the banking system has to be involved. I would also put a priority for, I would have a priority, أخلي أولوية, أنا آسف, كلمت, أخلي أضع أولوية أولا, الأولية, الأولوية الأولى لإشراك البنوك. لأن البنوك عندها السيولة الكبيرة. والسيولة هذه ممكن يتوفر يعني مبالغ كبيرة ممكن تبنى بها المساكن. النقطة الثانية أيضا وضع مراجعة شروط التمويل بشكل جاد. والنقطة الثالثة كما ذكرت وضع الأولويات إسكان ذوي الدخل القليل. إحنا بس في المملكة حبيت أضيف لكم إحصائية, عندنا حوالي 775 ألف حالة بيصرف عليها حوالي 26 بليون ريال سنوياً, يعني متوسط حوالي 33,548 ألف ريال سنوياً للأسرة الواحدة أو للحالة الواحدة. فهذه الأولويات الثلاثة, إشراك البنوك ووضع الأولويات وإسكان الفقراء. And you, madam, have the challenge of the Arab Spring, the raised expectations. How have you dealt with that? التغيير لابد له من الإرادة والعزيمة. وفرحة المعطي أكثر من فرحة الذي يأخذ. لابد من سماع هموم الناس والتنقل على عين المكان. في الأحياء الشعبية والأحياء العشوائية لابد لنا أن نرى كيفية عيشهم والاستماع إلى مشاغلهم لنجد الحلول. هذا مفيد جداً. لقد تنقلت في بلد تونس في كل الجهات, الفقراء والضعفاء, وهذا يعطيك عزيمة لمساعدتهم. أعطيكم مثال. من بين التحديات التي واجهت الحكومة الجديدة في سنة 2012 الكوارث الطبيعية. جاتنا ثلوج في الشمال, ثلوج كل 10 سنوات تجينا نوع من الثلوج هذه كما في أوروبا. وللأسف نظراً للبنية الأساسية وهذه المناطق خاصة في الشمال بقيت مهمشة لسنين, هناك مواطنين انهارت مساكنهم بالكامل وبقيوا في الخيام. والحمد لله بفضل هذا البرنامج استطعنا أن نقتني لهم مساكن جديدة بنفس الطريقة, يعني 50% هيبة و 50% يتم تسديدها على 25 سنة, وهم الآن والحمد لله يعني راضين. قول راهو الفرحة اللي تشوفها في وجوههم يوم أعطيت لهم هذه المساكن لا أستطيع أن أعبر عليها. وهذا هو يعطينا حافز وقوة لمزيد العمل, وإحنا قادرين, نأكد لكم قادرين لنصنع المعجزات. Okay. We have time for only one more question, and there's a gentleman in the far back there whose arm will fall off if we do not call on him. All the way in the back there, and then, okay, we have two, one in the back and one there. So, all right. Yes, the gentleman in the back there has his hand up, and then we'll go to the gentleman in the front. All the way in the back. Get it. There's a microphone. طيب لو سمحت فقط ننقل الميكروفون إلى الأخ. All right. Sir, we will get to you. We'll go here first because he's got the mic. But we will come to you, I promise. Very briefly. معالي الوزيرة, التجربة التونسية بحق يعني يجب أن تحتذى على الأقل على مستوى التجربة العربية. مستوى العالم العربي. أنا هنا. سيدتي. أنا هنا. إضافة بسيطة أرجوها منك. أنا أعلم عن تفاصيل منها. شيء من الإضافة والتفصيل في برنامج الادخار. أنا أعلم أنه في برنامج للادخار لمن يريد مع برنامج الإسكان مع بنك الإسكان, وهو نموذج أنا أرجو أن يتعلم منه صندوق التنمية العقاري. كنا ننادي كثيرا بانتقال صندوق التنمية العقاري من النموذج الحالي إلى نموذج بنك الإسكان التونسي اللي يشجع الاستثمار والادخار. دكتور طارق, شو اسمه, التفاؤل مطلب, ولكن التفاؤل بواقعية.
كل ما ذكرته من عناصر للتفاؤل تدعو للتفاؤل، ما فيها الرخاء والدعم المالي والى اخره، هو في الحقيقه تحدي ومسؤوليه، لانه الفشل يصبح اكبر كما فارق ما بين من يسقط من مبنى دورين ومبنى 20 دور. المساله لا تحتمل التجارب، هناك تجارب كثيره جدا يمكن التعلم منها والاقتباس منها، عندنا التجربه التونسيه كمثال، لكن انا اريد ان استخدم اسلوبك الجميل في استخدام الامثله الحياتيه. لو ذهب شخص الى طبيب وهو يعاني من مرض ووصف له خطه علاجيه تتكون من 7 ادويه مثلا واخذ منها علاجين سيصبح اكثر مرضا. هذا ما نفعله الان في معالجه قضيه الاسكان في المملكه، نحن نتعامل مع الامر بعشوائيه. قروض الصندوق العقاري، البرامج المتناثره التي تبذل من وقت لاخر، برنامج التمويل العقاري ونظام الرهن العقاري، كل هذه العناصر كونها لا تصب في استراتيجيه ومنظومه وخطه عمل واضحه فهي تؤدي آثار سلبية على المدى القصير وقد تكون آثار تضخمية. كيف يمكن لنا أن نتوقف قليلاً لنراجع على الأقل الأثر المفهوم والمعلوم؟ يعني هذا الحديث ليس حديثاً جديداً، يعني معلوم تماماً، يعني صدر منذ سنتين قرار رفع قيمة صندوق التنمية العقاري من 300 إلى 500 ألف، الآن نعيد رفعه من 500 إلى 1,000,000 وأنتم تعيدنا بمزيد من الرفع. على الأقل يجب أن نقيس الأثر على مدى السنتين الماضية، لأنه كثير من الملاحظات على أرض الواقع تؤكد حدوث آثار تضخمية مباشرة على وحدات سكنية قائمة. كيف نعمل الآن على معالجة وتدعيم جانب الطلب في الوقت اللي المخزون الإسكاني والعرض لا يزيد لا من جانب القطاع الخاص ولا من جانب مشاريع الدولة ووزارة الإسكان المتعثر؟ أذكر هناك 47 مشروع متعثر على أرض الواقع، والوزارة لا تلام على هذا التعثر، لا نلومها، إنما هي حالة واقعة. قيام بالبناء في إطار وزارة الإسكان بخططها في إطار نظام المشتريات الحكومية لن يمكن الوزارة من يعني معالجة جانب العرض بالمنهج اللي تتبعه. يجب وضع خطة واضحة، وأنا يعني مشكلتي إنه استراتيجية الإسكان اللي كان يجب أن تقود خطة الإسكان أصبحت هي بذاتها مشروعا متعثرا آخر. شكرا. شكرا لك. Okay. You go first. First and then you. طيب بس للتوضيح، اولا انا ما وعدت اقول انه صندوق التنميه يعطي اكثر من 1,000,000 عشان انا ما اقدر اتحدث انابه عن صندوق التنميه العقاريه، فبس ارجو انه ما ياخذ هذا علي. بالنسبه للاستراتيجيه في الواقع الاستراتيجيه صدرت بس بتظهر موافقه مجلس الوزراء الان، فالاستراتيجيه الاسكانيه موجوده الان، والاستراتيجيه تحتوي على عناصر كثيره جدا، كل عناصر اللي تكلمنا عنها بالنسبه لدعم العرض ودعم الطلب ايضا موجوده في الاستراتيجيه وبالتفاصيل، يعني تفاصيلها ما شاء الله دقيقة جدا. طبعا أنا لن أختلف معك في المواضيع اللي ذكرتها، إنها هل العناصر متناثرة؟ طبعا بدون وجود استراتيجية موحدة أكيد كانت متناثرة، لأن أنت ما عندك ما كان في شيء يوحد الاتجاه قبل صدور الاستراتيجية. هذه إحدى نواحي التفاؤل اللي عندي، إن هي هيكون في عندك على الأقل شيء تقدر تستند إليه وتصحح، حتى تقول والله الاستراتيجية هذه فيها أخطاء، خلينا نصحح الأخطاء هذه. لكن في السابق ما كان عندك هذا الشيء، كان مجرد عندك الخطة الخمسية اللي بتقول لك احنا في الخمس سنين القادمة نحتاج إلى مثلا 1,000,000 وحدة سكنية أو 800,000 وحدة سكنية وهيبنيها القطاع الخاص، وكان بتذكر أرقام طلب وليست كأرقام احتياج، وهنا برضو اللخبطة اللي شو اسمه اللي هي فرق ما بين احتياج والطلب. فبرضو أنا سأصر على التفاؤل اللي عندي مهما لو بدأ ساذجا يعني. شكرا. And the saving scheme. شكرا لك. بالنسبة للقروض، قروض الادخار السكني بالنسبة لبنك الإسكان التونسية، هذا بالنسبة للمواطن يعني اللي له أجر يقوم بادخار جزء من مرتب متاعه لاقتناء مسكن جاهز أو بنائه عند بنك الإسكان مثلا، ثم لما يجد المسكن الذي يصبو إليه عند باعث عقاري يتم تحديد يعني نقولوا أنا التمويل الذاتي يعني الادخار، والباقي يقع تقسيطه بقرض ميسر على 20 سنة على الأقل بشروط ميسرة. هذا حلت المشاكل بالنسبة للي عنده أجر يعني قار، أما بالنسبة للذي ليس له أجر قار ليست هناك أي منظومة بنكية تضمن له ذلك.
ولذلك لابد من تدخل الدولة. So the concept is, it's called a provident fund in English, and you take a deduction from the payroll to create a savings account, which then turns into a source of repayment for a loan. So the final question in the back there, the gentleman who was quite eager to speak, you get the last word, you get the last question, sir, and your choice of panelist gets the last answer. Thank you, David, for taking my question. I promise to keep it very short. اسمي عماد العبد القادر من شركة عديب القابضة. السؤال الأول موجه لمعالي الوزيرة. ذكرتي البرامج الطموحة منذ عام 77 في تونس، وذكرتي أنها فيما بعد حادت عن أهدافها. أفترض أنها حادت عن أهدافها في مستويات متعددة. آمل منك أن تتكرمين بشرح الكيفية التي حادت بها عن أهدافها، والكيفية التي تنمون أن تتفادون تكرار مثل هذا في المستقبل. السؤال الثاني موجه للدكتور طارق. تحدثت عن أولوية توفير السيولة من خلال القروض، وتحدثت عن توفير المساكن العينية من خلال برنامج خادم الحرمين، ومعالي وزير الإسكان تحدث عن الاستراتيجية والإطار التنظيمي، والتي أحد أهدافها المحافظة على أو كبح جماح ارتفاع أسعار الأراضي. لكن طوال المنتدى لم يتحدث أحد عن الصفة أو التصور الذي يمكن أن يقدم لتحقيق هذا الهدف. فأطلب منك رأيك الشخصي، الله يحفظك، عن الآليات أو الأطر التنظيمية أو الأنظمة التي يمكن أن توضع للمساهمة في عدم ارتفاع الأراضي، خاصة أن المملكة ليست كسائر الدول التي بها أنظمة ضرائب، سواء ضرائب على الملكية أو ضرائب على الميراث أو أي آلية أخرى تضع ضغط لتخفيض أسعار الأراضي. شكرا. Okay, so Dr. Tarek, you go first, and then we'll give Madam Minister the last word. You always make it difficult for me, David. يعني دائما تعطيني ال start first is always more difficult. طيب شكرا أستاذ عماد، شكرا لك. أولوية توفير السيولة في الواقع هذا حلم من أحلامي من زمان، من أيام تخرجت من الجامعة، أن يكون في برامج أفضل لتوفير السيولة لشراء المساكن. أنا اليوم أقدر أشتري غسالة في البيت أو نشافة أو ثلاجة بقرض أفضل بكثير من اللي أقدر أشتري به مسكن، وهذا خلل كبير جدا. أي خطوة نخطوها في الاتجاه هذا بصير نحن نضمن للجهة اللي عندها زيادة أو سيولة زايدة أن يكون عندها مخاطر أقل، والجهة اللي طالبة السيولة اللي هو أنا المقترض يكون عندها شروط واضحة وشروط ميسرة. هذا طلب أعتقد بسيط جدا، وطلب ما هو صعب وما هو مستحيل. طبعا في عناصر كثيرة بتدخل فيها، في بتلعب دور في الموضوع هذا. هل نقدر نحلها الآن في 5 دقائق؟ أنا في اعتقادي أن حل أبسط بكثير مما توقعنا، بسبب أن البنوك الآن، بنوك السعودية عددها قليل صحيح، يعني في ندرة في البنوك، ولكن عندها درجة يعني ال sophistication، يعني عندها درجة وعي ودرجة دراية وخبرة تستطيع أنها تتعامل مع هذه الأمور. بس يبغى لها دعم أيضا من الحكومة، بحيث أنه يكون القروض هذه اللي توفرها تكون قللت المخاطر، لأن البنوك تتعامل مع فلوس ما هي فلوسها هي. وهذا مو دفاعا عنها، لكن أنا هذه أمنية من عندي شخصية. الاستراتيجية والإطار التنظيمي وكيف نحمي أسعار العقار من الارتفاع، يا ريت لو عندي إجابة على السؤال هذا. يعني ما المشكلة أنه أعتقد أنه سوق العقار سوق غريب جدا في بلدنا، ويحتاج له الى يعني جلسات اكثر من الجلسات هذه بكثير، لانه في امور تنظيميه وفي امور لها علاقه ايضا بوزاره الشؤون البلديه والقرويه وبالامانات وبحيازات الاراضي في ايدي. يعني انا ما اقول كلمه احتكار، لكن في ايدي قله قليله بتخلي سوق الاراضي ما هو سوق عادي ابدا باي حال من الاحوال. فأنا ما يعني ما أخجل أني أعترف لك بجهلي،
عن الإجابة هذه، إجابة كيف نتحكم في كبح جماح ارتفاع أسعار الأراضي. لكن أقدر أقول لك إنه على الأقل إحنا نحاول إنه نوفر أو نيسر لوزارة الإسكان في الحصول على الأراضي الكافية لبناء على الأقل 500 ألف وحدة أو على الأقل 200 ألف وحدة بشكل مباشر في القريب العاجل إن شاء الله. شكرا. بالنسبة And Madam Minister, what is the future of Tunisia? جوابا على السؤال نقول الحمد لله على كل حال. لقد نهبت البلاد على كافة المستويات، وكانت العائلة التي تحكم تونس في العهد السابق وضعت يدها على أغلب المؤسسات الحكومية. وأقول لكم أن الأراضي أصبحت تعطى بالمحاباة وللمقربين وتفتك من المواطنين، والحمد لله أن الأراضي لا يمكن تهريبها إلى الخارج. الأراضي بقيت والشعب بقي، وسنعود سنرجع الحقوق لأصحابها شيئا فشيئا. الإصلاح يتطلب وقت وصبر وعزيمة وصمود، وسنصمد إلى الآخر والحمد لله. And shukran to the audience. Thank you to the panelists. Excellent job. Thank you to Madam Minister of Ireland.